لے آواں گے، ہور لے آواں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس ویلے موجود ہاں رٹھوا ہریام برج، جتھوں سٹارٹ ہوئی رہیا ہے، جتھوں کل تساں دسیا سی کہ ڈرین نا کم جیہڑا او سٹارٹ ہوئی گیا، یعنی کہ روڈاں بننیاں وی کنٹینیو ہوئی جاسن۔ اور اچھو تساں کی دسنے آں کہ اس ویلے کمے نی کیا صورتحال ہے۔ اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، تساں تکنے لگے ہوئے ہو ساری صورتحال، اس جگہ پروں لاسٹ ولاگ تساں تکیا سی کہ سٹارٹنگ ہوئی سی اس جگہ پروں، ٹھیک ہے، اور اس نی جتنی انہاں کی لینتھ چاہینی سی نا، اتنی انہاں فائنل کر چھوڑی ہے، اور بیس جیہڑی ہے نا، اس کی ہن بیلنس کرن لگے ہوئے نے۔ سروے آلے بندے جیہڑے نا، او وی آئے ہوئے نے اور اس پوڑے کی ربن وی کر چھوڑیا نے اور جیہڑا نا اپنے سیمپل واسطے جیہڑا او مٹی شٹی لین لگے ہوئے نے، سیمپل چیک کرسن۔ باقی اس جگہ تک جیہڑا نا، جتھے تک اس ایکسکیویٹر کھلتے نا، یعنی کہ بلڈنگ نے لیول تک جیہڑا نا فائنل کر چھوڑی ہے نے۔ رٹھوا ہریام برج نی اپڈیٹ جناب تساں تکن لگے پے ہو اور اے سامنے جناب انٹری جس جگہ پر سٹارٹنگ ہوئی رہیا ہے، ٹھیک ہے، سامنے مین بورڈ تساں کی نظر آئی رہیا ہے نا، اس نے بالکل اپوزٹ سائیڈ پروں جناب بالکل سٹارٹنگ وچوں نالی جیہڑا سٹارٹ کیتی۔ ویسے جیہڑا اس نا نشان ہے نا، او تساں کی صبح دسیا سی لاسٹ ولاگ وچ، جتھوں بورڈ شروع ہوئی رہیا نا، اس جگہ پروں اے شروع ہوئی رہی ہے، لیکن فی الحال اس نے اندر روڈ وی آئی رہی ہے نا، اور اس تو اگلا جیہڑا ایریا ہے اس کی فی الحال نہیں چھڑیا، لیکن اے جیہڑا اگلا ایریا ہے نا، اس کی سارے کی فائنل کر چھوڑیا ہوا ہے، اور اس نی تکن لگے تساں کہ کتنی زیادہ گہرائی ہے اس نی۔ جس طرح کہ لاسٹ ولاگ وچ دسیا سی نا کہ فرسٹ جیہڑا نا اے سائیڈ شروع کیتی ہے اور دوسری سائیڈ جیہڑی ہے نا، اے وی میں دسیا سی، اس جگہ پر تکن لگے ہو، نشان کسے تک لگیا ہوا ہے، اے تکن لگے ہو نا، اس سائیڈ پر وی سفیدی ہے اور پارلی سائیڈ پر وی، اور اے لائن جائی رہی ہے او اگے تک۔ اس سائیڈ اپر وی سیم، جس طرح ادھر ڈرین بنائی ہے نا، سیم ایہا جی اس سائیڈ اپر وی بنسی اور اے کنٹینیو جاسی اگے جیہڑا پہلی پلی ہے نا، اس جگہ تک۔ پارکنگ جیہڑی ہے نا، او رستے چ کر چھوڑی ہے، ایکسکیویٹر اس سائیڈ پر لے کے آئی رہے۔ ہن گڈی سائیڈ پر کراسن، ایکسکیویٹر جیہڑا نا اس سائیڈ پر لے کے آئی رہے۔ اس نے اندر رولر وی رکھیا ہوا ہے، چھوٹا رولر ہے، تکن لگے کس جگہ پر پیا ہے، اے لا۔ اس کی بٹھانے واسطے نا رولر جیہڑا نا او وی لائی رہے نے، اور باقی جس لے اس کی بالکل لیول کر چھوڑسن نا، اس نی کنکریٹ شروع ہوئی جاسی، یعنی کہ بیس وچ اس نی کنکریٹ ہوسی اور دواں سائیڈاں پر وی کنکریٹ ہوئی جاسی، اور اس طرح جناب اے ڈرین مکمل ہوئی جاسی۔ اور اس نی گہرائی تکی سکنے تساں کس لیول نی انہاں بنائی ہے۔ سائیڈاں پر تکن لگے ہو کہ لیولنگ کرن لگے ہوئے نے۔ اے بالے جڑے پے ہوئے نے اندر، اے بالے بھی نال لان لگے نے اور اس نے نال ڈوری بنی ہوئی ہے اور اے اس نال لیول کرن لگے ہوئے نے۔ اسے طرح اس سائیڈ پر بھی لیول ہوسی، دوسری سائیڈ پر بھی لیول ہوسی اور پھر مڑی کیا ہے کنکریٹ بھرن ہوسی۔ اس سائیڈ اپر وی نشان جڑے نا مزید اگے لائی چھوڑے۔ صبح اساں تکیا سی 100 میٹر تک اور اتھے جناب 150 میٹر تک جڑا نا نشان فائنل کر چھوڑے نے۔ جی جناب، ہن تساں ویو تکن لگے ہوئے ہو کہ کنکریٹ جڑی ہے نا، او سٹارٹ ہوئی گئی ہے، کیونکہ مغرب نی نماز نا ٹائم ہوئی گیا سی اور اس تو بعد جناب انہاں کنکریٹ سٹارٹ کیتی ہے۔ اے دیکھن لگے ہو لیول جڑا نا اس طرح فائنل کر چھوڑیا سی، جس طرح اساں دسیا سی نا کہ بالے لائی کے، ڈوری لائی کے اور سائیڈاں پر جڑا نا سریاں لائیاں نے، اس طرح ایگزیکٹ سائز سی نا او بنائی چھوڑیا نے تکو۔ اور اس ویلے کنکریٹ جڑی ہے نا، او کنٹینیو ہے۔ اے سامنے تساں تکن لگے ہو کنکریٹ مکسچر۔ گل خان بھائی کم لگے نے اپنے۔ کم نی تیزی نا تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ اج مارننگ 8 بجے اے سٹارٹ ہویا سی، یعنی کہ سیٹرڈے کی 8 بجے سٹارٹ ہویا سی اور اتھوں کٹنگ سٹارٹ کیتی سی اور اس نی جڑی جتنی انہاں کی گنجائش چاہینی سی نا، اتنی انہاں گہرائی رکھی ہے، اس نی چوڑائی ہر چیز فائنل کر چھوڑی ہے۔ اور اس ویلے اس نے اندر تساں تکن لگے ہو کہ کنکریٹ جڑی ہے، او وی کنٹینیو ہوئی گئی ہے اور اس نی بیس ہے نا جڑی، اس کی ہن پکا کرن لگے ہوئے۔ سائیڈاں جڑیاں نا، او اس نے اپر تے لاسن سریے لگسن، باقی جڑا نا، او انشاءاللہ جیسے جیسے اس کی مزید اگے کرسن نا، او تساں کی انشاءاللہ اپڈیٹ دیساں۔ اس وقت تکن لگے ہو رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ، اور سب تو پہلے جناب تساں کی ساری ڈیٹیل دسی اور کس طرح اتھا دعا ہوئی اور پھر اس کمے نا آغاز ہویا سی۔ اور اس ویلے جناب ایک سائیڈ نی جڑی ڈرین ہے، اس کی انہاں فائنل کری کے اس نے اندر کنکریٹ پروسیس کنٹینیو کر چھوڑیا ہوا ہے۔ اس ویلے تساں تکن لگے ہوئے جناب، بالکل انٹری پوائنٹ نے مناظر، سامنے مین روڈ جائی رہی ہے۔ گڈی ہن اگے کری چھوڑی ہے، تکن لگے ہو، پہلے اس جگہ پر سی، ہن اس جگہ پر اور بس۔ جتنا حصہ انہاں تیار کیتے نا، سامنے تکن لگے ہو، اتنے حصے چ اج کنکریٹ پیسی اور اے لین کنکریٹ ہے، یعنی کہ بیس نی کنکریٹ ہے۔ اس تو بعد پھر اس نے اندر سریا ہیرا لگسی اور پھر بعد اے فی الحال اس نی لیول کری کے نا اتھوں اے پوری کنکریٹ تساں تکن لگے ہو، کتنی ہیوی کنکریٹ جیڑی ہے نا اس نی بیس وچ پین لگی ہوئی ہے۔ اور اس تو بعد پھر کم اتھا سٹاپ ہوئی جاسی، پھر انشاءاللہ نیکسٹ کل مارننگ جیڑا نا دوبارہ پھر کم سٹارٹ ہوسی۔ اس وقت تکی لو کہ ایک دن وچ کتنا زیادہ کم ہویا ہوا ہے اور سٹارٹنگ نا اساں سارا پروسیس تکیا سی لاسٹ ولاگ وچ، اور اس ویلے جناب تکن لگے ہو ایوننگ نی اپڈیٹ کہ کتنا زیادہ کم جیڑا نا انہاں فائنل کری چھوڑیا ہوا ہے۔ اس جگہ پر کنکریٹ فائنل ہوئی گئی ہے۔ ہن گڈی اگے لے کے جاسن اور اس جگہ پر ہن جیڑی خالی بس اے ہلا حصہ رہی گیا ہوا ہے۔ بڑے دناں بعد اج کنکریٹ پروسیس ہوئی رہیا ہوا ہے۔ لاسٹ ہویا سی ٹاپ اپر ایکسپینشن جوائنٹ جیڑا بھریا سی نا، اس نی سائیڈاں پر کنکریٹ کیتی سی، اور اج جیڑی کنکریٹ ہے نا جناب، وہ ہوئی رہی ہے ڈرین نی اور رٹھوا ہریام برج نی سٹارٹنگ پوائنٹ ہے جیڑی، اس نے اپر جناب کم سٹارٹ ہوئی گیا ہوا ہے، روڈز نا کم انشاءاللہ۔ اور تساں کی اگے تک ڈیٹیل دسی ہے، کتھا تک جیڑا نا اگے نشان لگیا ہوا ہے، اتھا تک جیڑا نا سارا انشاءاللہ فائنل کرسن۔ اور اے ڈے 1 نی تساں کی اپڈیٹ دین لگیا واں۔ اے ساری اپڈیٹ میں تساں کی دین لگیا ڈے 1 نی، اور سٹارٹنگ نا سارا پروسیس تساں تکیا سی۔ اور اس تو بعد جناب اس ویلے ہن بس اے آلا جیڑا ایریا تساں کی نظر آئی رہیا، اس کی بس کنکریٹ کرنی ہے نا، اور پھر اج نا کم اتھے ختم ہوئی جاسی۔ گڈی زیادہ پراں ہوئی گئی سی، پوراں کرن لگے نے، کیونکہ ادھروں گیپ دور ہے۔ اس سائیڈ اپر وی جناب ربن لگن لگے آ، پارلی سائیڈ اپر وی لاسن، تاکہ بندیاں کی آسانی ہوئی جاوے۔ ریفلیکٹر وی ہے وے، تاکہ اس سائیڈ اپر راتی کوئی بندہ اندر نہ ٹہی جاوے۔ اس وجہ تو سٹارٹنگ وچ وی سارا لایا نے اور ہن اس جگہ پر لان لگے ہیں۔ لاسٹ سٹیپ اپر ہن گڈی آئی رہی ہے، یا اتھوں لے کے اے تک، بس اس تو بعد پھر اینڈ ہوئی جاسی۔ باقی اس کی اگے کل کنٹینیو کرسن۔ اگے تساں دسیا سی، او اگے تک جیڑا نا نشان لگے ہوئے نے۔ 100 میٹر پر تے صبح نشان لائے سن اساں، او اس جگہ پر سن، لیکن ہن اگے 180 میٹر تک جیڑا نا او نشان لائی چھوڑے نے صبح، تاکہ کھدائی جیڑی ہے نا اتھوں کرسن پھر۔ جی جناب، اساں ساری اپڈیٹ تکی ہے اج نی۔ اس طرح صبح مارننگ وچ کم جیہڑا نا سٹارٹ ہویا سی۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ تساں ساری ڈیٹیل تکی ہے۔ کنکریٹ جیہڑی ہے نا، او بالکل انہیں اس جگہ تک فائنل کری رہے۔ تے ہن میکی اجازت، انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی، تساں نال لازمی شیئر کرساں۔ اپنیاں دعاواں وچ میکی لازمی یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔